مقطع ورزشی ای همین ششکا و نردی میگیریم بریم دیدن میکنیم. چی گفتیم برادر؟ نه البته که ورزشگرا جمع اومده است. ریاست کار با جوانان ورزشی شهر دوشنبه. دوستان عزیز ای اساتید بلاگران میره سرجم اومدن همه بالا. ریاست کار با جوانان ورزشی شهر دوشنبه امروز در حیات یک چهاربینی پرشکوه کرده ایستاده است و ای اساتید بلاگران یک 10 نفر دعوت کردن. البته که یک جای میدرویم دیدن میکنیم. چی گفتیم برادر؟ نه البته که ورزشگرا جمع اومده است. میدرویم ریاست کار با جوانان ورزشی شهر دوشنبه. برادران عزیز یک بگیم که ورزشگرا تمامی طلبه هایی که در ورزش بدن، تمامی دانشجویی که در ورزش بدن امروز یک چهاربینی با شکوه برگزار میگرده. همه کس دیدن میکنیم. چی گفتیم برادر؟ با ما باشید یک طبقه با شما پیشکش میکنیم. میریم. انا دوستان عزیز این دستاوردهایی که شما میبینید 10 مکتب ورزشی در شهر دوشنبه 10 مکتب ورزشی ای همین ششکا و نردی میگیریم سامبو بوچه فوتبال تمام دستاوردهایی که شما میبینید 10 مکتب ورزشی همین شهر دوشنبه برادر است. اینا انا میگم همین چی نمود اکروبات میگه چی نمود میگه من بخچه مکتب داره انا می دستاورده انا مکتبو داره با ما یک تک شما دا نشون میدم. این ورزشی سبک برادر این دستاوردهای ورزشی سبک این جوانایی که دستاورده آوردگیان اینا زنده باشه که جونم. یعنی چیست سامبا یا گوشتینگیرو چمپیونای جهان این گوشتینگیرو انا 10 سال در بود از یادم یعنی انا برادرو 10 سال یک بود ایچی ورزش کنم نمود ورزش دنیا باتو اکروباتیک انا اکروباتیک چیز دوست می‌داشتگی من اکروبات برادرو انا باتو اکروباتیک انا برادر نمی دست واردورا انا می مکتبوی شهر دوشنبه وارد سلام اینجا شینواری ها با فکر من اینجا دستاوردهای شینواری برادرو اینا انا دیپلم انا برادر عزیز دستنی دستاورد انا برادر دستاورد رو دیدین اینجا کدومی چیه شینواری رو اینجا گیمناستیکای بدی گیمناستیکای بدی انا این دیپلم رو دیدین انا کم درمی درون انا برادرای عزیز حالی سر میشه ولی سر نشین مهمونان نه اومده است. دوستان عزیز ای اساتید بلاگران میره سرجم اومدن همه بالا بول با وقوع پایبست تاریخی تمدن آفر تاجیک مثلش رو یاد ندارد. اشتراک تیم ملی فوتبال جمهوری تاجیکستان در مرحله نهایی مسابقات با نفوذ جام آسیا یک بار دیگر تمدن، فرهنگ، ورزش، صداقت، صمیمیت، موجودیت عملی سازی کل برنامه‌ها را و پیشرفت ورزش و فوتبال را در تاجیکستان ثابت کرد که این تشبثکاری‌ها و سازندگی‌ها با دستگیری و ابتکار بی‌واسطه اساسگذار صلح و وحدت ملی سپاس و تشکر. امروز خانه یک مجددا سزاوار گردانده شدند. محترم اشتراکچیان همایش ورزشکاران گرامی، سال 2023 از جانب ریاست کار با جوانان و ورزش شهر دوشنبه یک قطار آزمون‌ها در سمت ساحه ورزش تشکیل و برگزار گردیدند. خاصتاً برای نمایندگان وسایط اخباری عامه داخل و خارج یک نکته دیگر بسیار مهم بود. امروز هند و ایران و کشورهای همجوار ما هم با
мухлиси тими миллии Тоҷикистон омаданд. ростӣ он як гурӯҳи мукаммале ки беш аз 200 нафарро ташкил мекард, ҳамаи онҳо ҷавонони баруманди кишвари дӯсту ҳамҷавори мо Ӯзбекистон буданд, ки бар рафти рақобати варзишгарони мо ба ҷараёни бозии мо воқеан ҳам як шаҳомати дигар бахшиданд. наворро як лаҳзае тамошо кунем, ин гуфтаҳоро дигар бора ҳам собит карда метавонем, чунки бо анҳамон нерӯмандӣ, бо иродаи қавӣ ва бо азму талоше ки дар пеши сарвари маъзами миллат ин чеҳраҳо футболбозон баён карданд, ки мо ба хотири шарафи варзиши меҳан, ба хотири парафшонии парчами давлатии ҷумҳурии Тоҷикистон тамоми ҳунару истеъдод то он лаҳзае ки ҳаракату то хотимаи садои ҳуштаки довар ҷонфидоӣ мекунем, ки ғалабаро аз даст надиҳем. ҳамин тавр ҳам шуд. Петр Сегр вақте ки даст ба қафаси сина бурду, ҳарчанд барои он андаке мушкилтар ҳаст, аммо замзамаи лаби як коршиноси харватӣ ки суруди миллиро мехоҳад ки дар радифи ана ҳамон чеҳраҳое ки қаторанду Тоҷикистонро маърифӣ мекунанд замзама кунад, аз ин ҳам бузургтарин ва шарафмандтарин кор фикр мекунам барои мо нест. таваҷҷӯҳ мекунем ба сюжет. 28 январи 2024 роз як саҳифаи тозае дар таърихи футболи меҳан боз мешавад. Tajikistan. Jurbayev. سپاس و تشکر باری دیگر به شما. سیاست امروزه تربیت